Bonjour mes amis, j'espère que vous allez bien. Aujourd'hui, dans cette vidéo, on va faire la deuxième partie de la leçon sur les déterminants. On a déjà vu les articles définis et indéfinis et aujourd'hui, on va voir les déterminants possessifs et démonstratifs. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. اليوم إن شاء الله درسنا غيكون تتمة للدرس السابق. كنا تحدثنا على المحددات يعني أدوات المعرفة وأدوات النكرة. اليوم إن شاء الله غنتعرضوا لصفات الإشارة وصفات الملكية. Les déterminants possessifs أي صفات الملكية. C'est quoi les déterminants possessifs? Les déterminants possessifs, aussi appelés adjectifs possessifs, font partie des déterminants du nom. Ils servent à préciser qui possède la personne, le lieu, l'objet que le nom désigne. Il existe plusieurs adjectifs possessifs selon le genre masculin ou féminin, le nombre du nom singulier au pluriel et la personne je, tu, il, nous, vous et il. Alors هنا تحدثنا على صفات الملكية. Alors قلنا هي عبارة عن كلمات تسبق الاسم alors le nom وتدل على امتلاك alors possède امتلاك الشخص أو المكان أو الشيء الذي يحدده الاسم. ودائما هاد صفات الملكية كتبع الاسم في لو جونغ أي نوع الاسم واش هو مذكر أو مؤنث، وفي العدد أي واش المفرد ولا الجمع، وفي الشخص يعني أنا، أنت، هو، نحن، أنتم وهم. Alors, regardez ce tableau. Alors, on commence par un seul possesseur أي الملكية الفردية je, tu, il. Alors, masculin singulier, féminin singulier, pluriel, masculin et féminin. Alors, كما تلاحظون on utilise alors كنستعملوا mon أنا يعني باش يكون عندنا مفرد مذكر mon cahier. alors كتابي أنا. مني كيكون عندنا مؤنث مفرد ما متروس مقلمتي. alors بالنسبة للبلوريال كيكون فيه ماسكولين فيمينا يعني تيكون فيه المذكر والمؤنث. alors mon ما كتعطينا devient مي كتعطينا مي يعني هنا ما عندناش المذكر كنديروا له جمع بوحدو والمؤنث كنديروا له جمع بوحدو، كيكون عندنا جمع واحد بلوريال واحد صايي. alors بالنسبة لتو أنت alors بالنسبة للمذكر كنقولوا طون كايي كتابك. بالنسبة للبنت alors تاتروس مقلمتك. alors الجمع نفس الشيء تي كايي تتروس. alors هو il alors son كايي كتابه ستروس مقلمتها بالنسبة للمؤنث. alors الجمع كذلك. هنا غنتعرضوا باش تكون عندنا plusieurs possesseurs يعني هنا عندنا الملكية الجماعية، كاينه ملكية جماعية فردية وملكية جماعية يعني فيها البلوريال يعني الجمع. تنكونوا كنهضروا على حنايا بزاف وكنهضروا على بزاف ديال الحوايج. الوغ نبداو بالملكية الجماعية الفردية. الوغ نو نحن. الوغ نوتخ يعني باش نكونوا كنهضروا على شي حاجة يعني وحده يعني وحنا مجموعين بزاف وكنهضروا على حاجه اللي هي حاجه وحده. الوغ ملي كتكون هاد الحاجه وحده ماسكولين سينغولي يعني مفرد مذكر كنستعملوا نوتخ. الوغ هنايا نوتخ كايي باغ اكزومبل. هنايا فيمينين سينغولي نوتخ. alors كنستعملوا نوتخ. regardez هنايا ما كتبدلش يعني كي سينغولي كي الفيمين سينغولي فيمينا سينغولي ماسكولين تنستعملوا نفس الصفه. alors regardez ici البلوريال ديالها هي نو. alors هنايا vous انتم. alors كنستعملوا votre. alors regardez بالنسبه للمذكر المفرد وبالنسبه للمؤنث المفرد. alors الجمع كنديروا vous. alors ici regardez il. alors
leur بالنسبة للمذكر المفرد، leur بالنسبة للمذكر المفرد المؤنث، يعني كما لاحظتوا هادو ما كيتغيروش عندنا، كي المفرد المذكر كي المؤنث المفرد. الوغ والجمع عندهم نفس الجمع. الوغ غنشوفوا هادشي في الامثله ان شاء الله. on va voir alors des exemples. alors mon père. alors regardez هنايا عندنا الاسم مفرد singulier masculin. alors غنمشيو نديرو الصفه اللي غتكون تبعها يعني في العدد وفي النوع. alors mon père ابي. alors تنقولوا ton père أبوك ولا أباك. son père يعني أبوه. alors ici regardez ton frère يعني الاسم هنايا singulier masculin. alors ton frère أخوك. son oncle alors عمه. ma valise. alors regardez ici حقيبتي. alors هنايا تبدلت يعني valise c'est un nom féminin. alors on a changé déterminant. alors l'accord de déterminant avec son nom. alors ta trousse. alors هادو كلهم عندنا هنايا مؤنث. ta trousse. sa règle مسطرتها. مقلمتك. حقيبتي. alors هنا كنهضر على انا ما. هنايا انت هنايا هي. صحيح. alors هنايا لاحظوا عندنا علامات الجمع la marque de pluriel mes livres. alors كتبي. tes clés مفاتيحك. هنايا ses amis أصدقاؤه. صحيح. alors regardez هنايا هنايا هضرنا على الملكية الفردية. هنايا غنبداو الملكية الجماعية وإنما هي ملكية فردية. alors regardez notre classe. هي ما عندناش لا مارك ديال البلوريال. notre classe. alors قسمنا يعني حنا بزاف ديال الناس وكنهضروا على حاجه وحده. votre classe. قسمكم. قسمهم leur classe. mais regardez هنا لو شونجمون علاش زدنا اس لان كنقولوا نو كلاس اقسامنا. حنايا بزاف وكنهضروا على بزاف د الحوايج على بزاف د الاقسام. الوغ هنا فاش قلنا نوتر كلاس قلنا قسمنا حنا بزاف وعندنا قسم واحد. مي هنا حنا بزاف وعندنا اقسام بزاف يعني ديال الفرنسيه ديال العربيه ديال الرياضيات. نو كلاس. فو كلاس. لور كلاس. الوغ كنتمنى انه يكون وصلكم المعنى يعني شنو اللي بغينا من هنايا. الوغ كاينه هنا واحد الملاحظه une remarque devant un nom féminin commençant par une voyelle ou un h muet on utilise mon, ton, son au lieu de ma, ta, sa. alors اللي لاحظتوا هنايا في الامثله son ami. alors مع العلم انه هو الاسم مؤنث نورمالمون هنا كان خصنا نديرو on utilise sa ami يعني كنقولوا une amie. مي هاد القاعده تتقولنا منين تيكون الاسم بدي بون فويل يعني بحرف من حروف العله يعني تيخصنا نديرو كتحولنا من مون كتولي ما. طون كتولي طا. الوغ ما كتولي مون باردون. طا كتولي طون. اي سا كتولي لنا سون. الوغ بحال هنا عوض نقولو سا امي كنقولو سون امي. الوغ هنايا عندنا الفويل ا. ton image. alors عندنا voyelle i. هنايا alors regardez mon écriture. normalement خصنا نقولو ma écriture mais on change. ça y est c'est un cas particulier. alors ton histoire. alors ici on a quoi? on a le h muet. ça y est. alors faites attention s'il vous plaît. maintenant on passe les déterminants démonstratifs. alors c'est asma al-ishara. Les déterminants démonstratifs, aussi appelés adjectifs démonstratifs, font partie aussi des déterminants du nom. Ils servent à montrer ou désigner la personne, l'objet, le lieu que le nom désigne. Ils s'accordent en genre masculin ou féminin et en nombre singulier ou pluriel avec le nom. Il existe 4 adjectifs démonstratifs ce, cette et c'est. alors هنايا تحدثنا على صفات الإشارة. هي كنستعملوها دائما تتكون حتى هي يعني قبل الاسم
للإشارة إلى باش ديمونطري، هاي للإشارة لا بيرسون يعني الشخص أو الشيء أو المكان اللي كيحددوا لنا الاسم. ودائما كتتبع الاسم يعني كي قلنا في لو جون في العدد وفي النوع. الوغ في النوع بالنسبه للمذكر والمؤنث، والعدد بالنسبه للمفرد ولا الجمع. الوغ شنو قلنا بان عندنا 4 ديال الانواع ديال لادجيكتيف ديمونستراتيف. الوغ غادي نشوفوا كل وحده على حده. الوغ عندنا سو. الوغ فوقاش كنستعملو سو؟ الوغ on utilise ce devant un nom masculin singulier commençant par une consonne. alors كنستعملو هاد النوع من صفات الإشارة قبل من الاسم اللي تيكون داك الاسم هو مفرد مذكر وكيبدا بحرف ساكن يعني كونسون. alors regardez l'exemple: ce gâteau est délicieux. هذه الحلوى لذيذة. alors regardez هنايا gâteau يعني عندنا G c'est une consonne. ça y est, faites attention s'il vous plaît. alors la deuxième c'est cette. alors devant un nom masculin singulier commençant par une voyelle ou un H muet. alors هنايا aussi عندنا هاد cette حتى هي كتكون يعني قبل من اسم اللي هو حتى هو مفرد مذكر بحال هنا. مي لا ديفيرونس اللي كاينه هذا كيبدا بكونسون، مي هذا كيبدا بحرف من حروف العله ولا بالاش ميي. نعطيو مثال: سيت اورديناتور. ها هو عندنا او هنايا اورديناتور، هنا عندنا سو يعني ما يمكنش يلتقاو هادو الحروف العله بجوجهم. الوغ كنسيباريو بهاد تي. سايي سيت اورديناتور اي فيو. ولا ها هو المثال التالي: سيت اوم اي بو. سايي ها هو بادي الاسم بادي ب ان اش ميي. الوغ نمرو لسيت. الوغ سيت دائما كنديروها devant un nom féminin singulier. alors دائما كتكون هاد سيت قبل الاسم اللي هو تيكون مؤنث مفرد. alors مثال: cette fille est jolie. هذه الفتاة جميلة. alors regardez. alors بالنسبة لسي يعني آخر adjectif كنستعملوها devant un nom pluriel féminin ou masculin. alors هاد السي هادي كنستعملوها بالنسبة للجمع سواء كان مذكر أو مؤنث. يعني ما كنديروش يعني بحال كي شفنا في مي والسي والتي. alors يعني لا ميم شوز: ces garçons sont gentils. يعني هاد الأولاد أنهم ظريفين. ces filles sont gentilles. alors aussi, alors regardez, on n'a pas changé déterminant. alors c'est la même chose pour le féminin et pour le masculin. alors تنتمنى ان شاء الله باذن الله يكون وصلكم الدرس على ما يرام ان شاء الله باذن الله. واللي ما فهم شي حاجه يكتب لنا في التعليقات. يعني راحنا مستعدين اننا تنتقبل التعليقات كما بغات تكون. الحمد لله لحد الان التعليقات ديالكم زوينه اللي كتشرفني، ومن التعليقات ديالكم يعني يمكننا انكم طالبونا باي درس ان شاء الله بغيتو. وبالنسبه للتمارين ديال هذا الدرس ان شاء الله الفيديو الجاي ان شاء الله باذن الله كما تشوفوا انني درت الجزء الاول وعاود درت دابا الجزء الثاني. ان شاء الله الجزء الثالث غادي يكون عباره عن تمارين باش يكون يعني في التمارين كيكون التفصيل ديال الدرس اكثر باش كنفهموا اكثر. اللي كنطلبوا منكم هو ان ما تنساوش تابوناو في القناه ديال منى علوي وديروا لنا لايكات باش تشجعونا ان شاء الله باذن الله نزيدوا المزيد من الدروس. ونتلاقاو ان شاء الله في فرصه اخرى ان شاء الله تكون فرصه زوينه. رمضان كريم وكل عام وانتم بخير.